مم. كيف الحال يا صديقي؟ How are you؟ انت يريد عربي ولا انجليش الاول؟ عربي معلوم. عربي معلوم زيادة ولا شوي شوي؟ زيادة. ازيك عامل ايه يا معلم؟ يعني معلوم ولا ما في معلوم؟ ما في معلوم صديق؟ ها؟ يعني how are you؟ Fine. Good. Great. You're from? You are Where are you from? Pakistan or Indian? Pakistan. Pakistan. Oh. انت معلوم انا في حب عمران خان زيادة ولا ما في معلوم؟ You like Imran Khan? Yeah. اوكي. مية مية Imran Khan. مية مية. هذا باتشمل عمران خان هو حب صديقة ملنا. انت معلوم ولا ما في معلوم؟ معلوم. معلوم؟ Understand? Speak عربي؟